سلام كبرات تخاتلتي نحجاب استدلال وزيناتات امباسادر تركي بزعبا كينات تግራይ زحلفه ملختي تقاوم السلف عفر نحلتات تግራይ كوص مصوعو ጌታቸው ረዳ زحلفه مطنققتا كينات روسيان يوكرين زل حدث زيناتاتن كال انزدسس كخونيو ابزا چانل دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرو بخبر يعدمكم تركي نتكسب حجم على بزي تقبر لزلو كينات تግራይ سلامو فتح كركبولم انتي ابز قبر صعرك تحجز دلو تخمزل حبيرا امباسادر تركيا بإثيوبيا يا براك ألب نمنغستاو مع كنزينا إثيوبيا بزهاب مجلسي تركي نتتجمير زلها هاجرا وزته ناي مسلات مسرح تدقفو كم زخونت بحاف شخاء تركي زخونه ناب سلام رقعت زمر رح تبقسوتات كم تقبلو ابز اوانه تبقسو يوسد مهلاو زحقوس كم زخونه اتزلو قجتك قلطيفك ودا تثبيت كم زلوا تزاريبو كم زفلت تركي وقنا تግራይ مس جمره كمن غنيا اتيا كتعرق حتى تقريبا تفلت كوينا بوغن تግራይ غنا نمنغس فدرال ابل على تግራይ ابز غبر زنبره كينات تيبي كلته زعينه درونات شيط ازبل كسك قرب لا يصنيحو كالي مستياب تግራይ جميرو ناب كالوت كلات زلحمه ابي اثيوبيا زلو قچت بزملكت دما ناي عفر تقاوم سلفي حالتا تግራይ كابتي اب عفر حيزمو زلو كبابيتات كوصو محبرسب عالم صقط خغبر صويعو ازي تقاوم سلف وسيخو ابتك غبر زحسب زلو هاجرا وزته كساتف وسينو مهلاون افليطلا بخالو وغن دما وهاب قال حيلتا تግራይን ابل فصامي سرح وحاتن زغونه ጌታቸው ረዳ ውድብ ሕብረት ሃገራት ናብ ትግራይ ከአቱ ዝወሰኖ ሰብአዊ ሓገዝ ከሳብ ሕጂ ናብ ትግራይ ከም ዘይኣተወ ዘሎ ብወገን ዓፋር ናይ ዓፋር ሰበስልጣን ነቲ ሰብአዊ ረድኤት ዓጊቶም ዝብል ዘረባታት እኳ እንተሎ ተሓታቲ አብይ አሕመድ በመባል ሓይልታት ትግራይ ውድብ ሕብረት ሃገራት ዘዳለወ ቃፍላይ ሰብአዊ ረድኤት ውሕስ መንገዲ ናብ ትግራይ ክረክብ ዝከኣሎም ክገብሩ ቁርባት ከም ዝኾኑ ብምሕባር እዩ ጌታቸው ረዳ ባዕልና ካልእ ፍትሕ ንመምጻእ ከይተገደድና ከለና ማሕበረሰብ ዓለም እቲ ናይ ሰብአዊ ረድኤት ቃፍላይ ናብ ትግራይ ክመጽእ ስጉምቲ ክወስድ ኣለዎ ክብል እዩ ኣጠንቂቑ ዝርከብ ابز اوان قند ارستات معكنا زين عالم كوين زلو كينات يوكرين روسيان حمشاي معلت حيزلا بزلو غزي اب يوكرين كمهارو صنحو افريقاويان هنداويان انتمهارو بسنك ز اغاطيم زلو كينات كابتا هاجر نمهدام ابز غبرو زلو دفف زتفلالي شجراتن عليتا وادلون تقاليعم كم زلو كابتا هاجر زوص زلو صبصبات املكيتهم بي بي سي كابزم تمهارو زرخبو حبريتا كم زرغاغصو معر يوكريناويان ابابور كيسقلو يخلكلون ابدبات وني كلابتون يتحزون علو مبزحتهم زم يوكرين صنحو افريقاويان هنداويان تمهارو بزح صقمات سغيرم كابتا هاجر كوص كون تخالو بزحات جن ابو تعاطيم كم زلو كفلت تخايلو اب نفس وكف عمت 10 تشحات تمهارو بفلاي كاب هاجرات افريقان هندن اب يونيفرسيتات يوكرين كم زاتو يزغلاص بتزامادي كفلي تمرتي اب هاجرات مبرق اوروبا سلازحسر كاب افريقان هندن حياله تمهارو بفلاي اب عودتات حكمنا مهندسنا نخصنعو ناب اتن يمزمصو كالوت صبصبات كم زملكتو ودما اتم كاب يوكرين نبولاند خسغلو زفتنو زلو افريقاويان ابدو بولاند بزح مكلباتن ادلو يقطم مالو كوصو فقد الله من يبلمن نمصراي دما ابتدب بزحل يساقيو الله تباهيدو نزا املكتو منستر غوديات وصاي يوكرين ازي ابدوب نوصاتنياتات زغاطم زلو شجر سعبين نايت اغاطيم زلو حنفشفش مخونه بمئمان كلهم وصاتنياتات كوصو فقد يكبل تزاريبو بريزيدنت نيجيريا محمد بوهاري بوغونو بوليسن ابالات تان يوكرين نيجيرياوያን اب اوتوبوس يخون بابور نخيسقلو يخلكلو مهلاوم زحزون صبصبات يوصلو بمبال از غداي كم زتحساسبو غليصو ابز وانا محبراو ميديا ببزح الزرقح زلو حنتي نيجيرياويت اده مسنشت ودا كابت كوفيلاتو زنبرت ومبر نختسن بوتان خال سب كتهبن مانتي بحيل ختغافع عن كلا زر فيديو زغهم مخانو بريزيدنت نيجيريا محمد بوهاري بمنقد افنيو غليصلو مربب حبريتا نيوس 24 بوغونو ابدو بولاند يوكريناويانن افريقاويانن كفليو اتم افريقاويان كانا بولاند نخياتو كخلكل زر فيديو زرغيحلا كالي مستزلو كينات بزتاحز دما ابدو باوي يوكرين تركب ودباويت كتما برديانسك اب تحت قصر روسيا كم زوعلت كنتيبه ختمه افليتو كنتيبه كتما برديانسك الكسندر سيفيدلو تمالي سنبد دحر قطري وتهدرات روسيا نابتا ختمه كم زاتو بمنقد فيسبوك اب زرغحو تنقسقس مسلحه بيرلا اب ساعات نايمشت ساعات كلته اتم وتهدرات نابتا ختمه بمئتاوم نخلم هنصاتات ممحدار كم استقواصصرون نهنصا فصامي سرح كوميتون كم زتقواصصرو افليطوم نايميلو سلازي كلاتنا ابالات سرح فصامي تلققنا وصينا علنا يلو اب صليم بحر
ትርከብ ከተማ ቤርዲያንስክ ማእከል ሓይሊ ባሕሪ ዝሓዘት ክትከውን ከላ ኣስታት 100,000 ዜጋታት ዩክሬን እዮም ዝቕመጥዋ ብወገን ሩስያ ድማ ኣብ 44 ከተማታት ሩስያ ነቲ ሃገሮም ተካይዶ ዘላ ወራር ብምቅዋም ሰልፈኛታት ናብ ጎደናታት ዝወጽእ ኮይኖም ፖሊስ ከዓ ኣብ መላእቲ ሃገር ኣብ ልዕሊ ዩክሬን ዝተፈጸመ ወራር ብምቅዋም ናብ ኣደባባይ ዝወጽእ በሽሓት ዝቑጸር ሰባት ከም ዝኣሰረ ሓደ እሙን ጸብጻብ ኣመልኪቱሎ ዘይሻራዊ ከም ዝኾነ ዝእመነሉ ኦቪዲ ኢንፎ ተባሂሉ ዝፍለጥ ጉጅለ ኣብ 44 ከተማታት ሩስያ ነቲ ወራር ብምቅዋም ሰባት ናብ ኣደባባይ ወጽኦም ኣለዉ ኢሉ ነዚ ስዒቡ ፖሊስ እቲ ሃገር ልዕሊ 4,000 ሰባት ከም ዝኣሰረ ኣብቲ ዘውጽኦ ጸብጻብ ገሊጹ ፖሊስ ሩስያ ትማሊ ኣብ ርእሰ ከተማታት ሃገር ሞስኮ ነተቃውሞ ዝወጽኡ ሰልፈኛታት ኣብ ትሕቲ ቀይዲ ይእቲ እዩ እቲ ዝበዝሐ ሰብ ዝተረኽቦ ተቃውሞ ዝእንገደት ከተማ ቅዱስ ፒተርስበርግ ኮይና ፖሊስ ኣብ ማእከለታ ከተማ ዝተረኽቡ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ እንዳውዓለ ዘርእዩ ምስልታት ድማ ብሰፊሕ መልክዕ ኣብ ማሕበራዊ ሚድያታት ተቃሊሖም ኣለዉ እዚ ኩናት ድሕሪ ምግጣሙ ልዕሊ ፍርቂ ሚልዮን ሰባት ካብ ዩክሬን ሃዲሞም ናብ ጎረባብቲ ሃገራት ከም ዝወጹ ውድብ ሕብራት ሃገራት ገሊጹ ሓይልታት ሩስያ ኣብ ልዕሊ ርእሰ ከተማ ኪየቭ ካርኬቭን ቸርኒክን ዝርከበን ቀንዲ ከተማታት ዩክሬን መጥቃዕታቶም ቀጺሎም ኣለዉ ሰብ መዚ ዩክሬን ከም ዝብልዎ ድማ ኣብ ከተማ ካርኬቭ ብዓሰርተታት ዝቑጸሩ ሲቪላውያን ሰባት ተቐቲሎም ኣለዉ ኢሎም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ እቲ ኣብ መንጎ ልኡኻት ሩስያን ዩክሬንን ኣብ ቤላሩስ ዝካየድ ዘሎ ዝርብ ኩናት ደው ንኸብል ንእሽቶ ዕድል ከም ዝፈጠረ ፕሬዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዜሌንስኪ ዘለዎ ተስፋ ገሊጹሎ ሚኒስትሪ ምክልኻል ብሪጣንያ ኣብ ዘውፅኦ ስለያዊ ሓበሬታ እቲ ዝገዘፈ ሓይሊ ሩስያ ካብ ርእሰ ከተማ ኪየቭ 30 ኪሎ ሜትር ርሒቆ ከም ዘሎ ካብ ሓይልታት ዩክሬን ሓያል ተቃውሞ ገጥሞ ከም ዘሎን ጠቒሱ ሓይልታት ሩስያ ኣብተን ከተማታት ደብዳብ የካይዱ ከም ዘለው ጸብጻባት እዮም ዝገልጹ ብደቡባዊ ኣንፈት እውን ሰራዊት ሩስያ ንኣገዳሲት ከተማ ማሪዩፖል ንምቁፅጻር ይዋጋእ ከም ዘሎ ተገሊጹሎ ነቲ ኣብ ዛፖሪዚያ ዝርከብ ኣብ ኤውሮጳ ዝዓበየ ኒኩለራዊ መደበር ጸዓት ከም ዝተቆጻጸርዎ ዝገልጽ ጸብጻባት ግን ካብ ሓቂ ዝረሓቐ ከም ዝኾነ ዩክሬን ሓቢራላ ነዚ ኣብ መንጎ ሩስያን ዩክሬንን ዝካየድ ዘሎ ኩናት ብዝምልከት ባይቶ ጸጥታ ውድብ ሕብራት ሃገራት ውሳነ ንኸይሕልፍ ብናይ ሩስያ ናይ ቀውፊ መሰል ድሕሪ ምዕጋቱ እቲ ናይ ቀውፊ መሰል ኣብ ግምት ዘየእቱ ሓፈሻዊ ኣኼባ ኣባላት ሃገራት ክጽውዕ ዝተገብረ መስርሕ ምድማጽ ብዓብላሊ ድምጺ ኣኼባ ክግበር ብምጽውዑ ንጉዳይ ኩናት ሩስያን ዩክሬንን ብዝምልከት ውድብ ሕብራት ሃገራት ድሕሪ ዓመተ 1956 ንመጀመርታ ግዜ ሃንደበታዊ ህጹጽ ኣኼባ ኣባላት ሃገራት ክገብር ወሲኑሎ ኣብዚ ኣኼባ ከዓ ዲፕሎማስያኛታት ሓድሽ ንሩስያ ዝኾነን ሰነድ ከቕርቡ ኮይኖም ኣብኡ ድማ ድምጺ ናይ ምሃብ መስርሕ ክካየድ እዩ ከም ዝፍለጥ ኣብ ሓፈሻዊ ኣኼባ ኣባላት ሃገራት ውድብ ሕብራት ሃገራት ናይ ቀውፊ መሰል ዝበሃል ዘየለ ስለ ዝኾነ ሩስያ እቲ ናይ ቀውፊ መሰላ ኣይክትጥቀምን እያ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ካልእ ዓለም ለኻዊ ውድብ ዝኾነ ፊፋ ኣብ ልዕሊ ሩስያ ስጉምቲ ክወስድ መጽናዕቲ ይገብር ምህላው ኣፍሊጡ ብመሰረት ተዘርጊሑ ዘሎ ዜና ከዓ ፊፋ ኣቐዲሙ ንሩስያ መጠንቀቕታት ድሕሪ ምሃቡ ንሩስያ ጠቕሊሉ ክእግዳ ኣብ ጽዑቕ ዝርብ ከም ዘሎ ተሓቢሩሎ ፊፋ ድሕሪ ዝዝርብ ንሩስያ እንድሕር ኣሊዋ ሃገራዊት ጋንታ ደቂ ኣንስትዮ ሩስያ ኣብ ዋንጫ ኤውሮጳ 2022 ካብ ምስታፍ ክትእገድ ኮይና ሃገራዊት ጋንታ ደቂ ተባዕትዮ ሩስያ እውን ካብ መጻረይ ዋንጫ ዓለም ተኣልያ እታ ክትገጥማ ተሓሲባ ዝነበረት ሃገራዊት ጋንታ ፖላንድ ብፎርፋይት ከም እትስዕር ክግበር ከም ዝኽእል ይግለጽ ኣሎ ከም ዝከር ምዝ ኩናት ብዝተሓሓዘ ሕብረት ኤውሮጳ ኣብ ልዕሊ ሩስያ ኣሎ ዝበሃል ሓያል ዝኾነ እገዳዮ ኣንቢሩ ዘሎ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም